اوهان جو جيڪو سفر آهي هڪڙي شاعر جي حيثيت سان، هڪڙي اديب جي حيثيت سان، هڪڙي ڪالم نويس جي حيثيت سان، هڪڙي ايز اي هوسٽ اگر چئجي ته اهو سفر ڪٿان شروع ٿيو ۽ آهستي آهستي جيڪي اوهان هڪڙو چئجي ته هر شعبي ۾ ڪيئن اوهان واري واري سان آهيو؟ مهرباني. بنيادي طور تي ته مان شاعر آهيان. ظاهر آهي ان جو هڪڙو بيڪ گرائونڊ آهي، انور پيرزادي جي فيملي آهي، هڪڙو ادبي ورثو آهي ته منهنجي بنيادي سڃاڻپ شاعر واري آهي. هاڻي اهي سڀ شيون هڪ شاعر جون ايڪسٽينشنس آهن. جڏهن هڪ شاعر سوچي ٿو، سماج ۾ اهو لکي ٿو پر هو محدود ناهي. هو پنهنجو پيغام جيڪو آهي اهو نثر ۾ به ڏيڻ ٿو چاهي، هو سماج کي ميڊيا ذريعي به ٻڌائڻ ٿو چاهي. اسان جي اڪيڊمي آهي، ان اڪيڊميء جي طرفان به اسان اهو ئي پيغام ڦهلائڻ ٿا چاهيون جيڪو اسان جي شاعريء ۾ آهي، جيڪو جيڪي اسان جا آدرش آهن. ته مان اهو ٿو سمجهان ته اهو هڪڙو تسلسل آهي ۽ هر انسان کي پاڻ کي محدود نه ڪرڻ کپي، پاڻ کي دائرن ۾ ورهائڻ نه گهرجي، پر ڏسڻ گهرجي ته هن جي دل ڇا ٿي چئي ۽ ڪائنات جي وسعت ۾ هو پنهنجو پيغام، پنهنجي خوشبو، پنهنجي وجود جي خوشبو ڪيئن ٿو ڦهلائي سگهي ته مان اهو ٿو سمجهان ته هڪڙو شاعر جيڪو آهي، ڇو ته شاعري جيڪا آهي ان جون هڪڙيون تقاضائون آهن، ان ۾ توهان هڪڙي ڳالهه ٿا چئو، ان جا هڪڙا فارميٽس مختلف آهن پر جڏهن هڪڙو ماڻهو سوچي ٿو، هڪڙو شاعر سوچيندڙ هجي ٿو، پوء جڏهن هو سوچي ٿو ته اهو سماج تي ان جي هڪڙي انٽليڪچوئل نظر به ٿي اچي ته مان اهو ٿو سمجهان ته جيڪو ليکڪ آهي ان جي جيڪا ذهانت آهي اها نثر ۾ به اچڻ کپي، اها ميڊيا ۾ به اچڻ کپي ته جيڪا مون ڪالمس لکيا ان ۾ هڪڙي شاعر جي اک، هڪڙي دانشور جي اک سماج کي ڪيئن ٿي ڏسي ۽ ته منهنجو عنوان اهو سوچ به کڙڪو آهي ڪالم جو جيڪو ڪتاب به شايع ٿيو ته مان سماج کي هڪڙي سوچ ڏيڻ پيو چاهيان ته شين کي هن طريقي سان به ڏسي سگهجي ٿو. ائين ئي جڏهن ميڊيا ۾ آيس ته هڪڙو جملو مان اڪثر چوندو آهيان ته اسان جي ميڊيا کي اهو به ڏيکارڻ گهرجي جيڪو عوام ڏسي ٿو پر اهو به ڏيکارڻ گهرجي جيڪو کين ڏسڻ گهرجي ته هڪڙي اسان ٿا سمجهون هي جيڪا ميڊيا آهي اها هڪڙا راء عامه ٿي قائم ڪري گهڻا ماڻهو ٿا ڏسن توهان کي ته انهن ۾ توهان انهن جي تربيت به ڪيو ٿا ته جيڪي مختلف موضوع آهن انهن ۾ تعليم آ، صحت آ، جيڪا سياست آ، ادب آ ته ان ۾ انساني رويا ڪهڙا هجڻ کپن، انساني سوچ ڪهڙي هجڻ کپي، عورتن ڏانهن توهان جو رويو ڪهڙو هجڻ کپي، سماج ۾ توهان جو ڪردار ڪهڙو هجڻ کپي ته اهو هڪ ليکڪ جي اک سان شاعري هجي، ميڊيا هجي يا ڪالم نگاري هجي ان ۾ ڏيڻ جي ڪوشش ڪئي آهي. اهي ته هڪڙو توهان جو پيشن چئجي ته اهو آهي پر جي ڳالهه ڪجي ميزباني جي جو ڪي اوهان ميڊيا پرسن آهيو اوهان هوسٽ ڪيو ٿا پروگرامز کي ان ۾ اوهان ڊفرنٽ قسم جي ماڻهن سان انٽرويوز ڪيا آهن بينگ ا هوسٽ اگر مان چوان ته اوهان جي سڀ کان اهم ترجيح ڇا هوندي آهي؟ سٺو سوال آ اوهان جو. مان اصل ۾ هڪڙيون روايتي ميزباني هڪڙي ٿيندي رهندي آ. منهنجي ڪوشش اها هوندي آ ته مان مهمانن سان موضوعاتي ڪچهري ڪيان. ڇو ته مان سمجهان ٿو ته هر شعبي جا جيڪي به ماهر آهن پوء ڪهڙي ڪهڙي به ان جي فيلڊ هجي ان جو سماج کي ان شعبي سان ڪهڙي دلچسپي ٿي سگهي ٿي. مثال هڪڙو توهان وٽ ڊاڪٽر ٿو اچي مهمان ته توهان ان کان ان جو پروفائيل به پڇي ٿا سگهو، توهان ڪٿي نوڪري ڪئي، پوء ڪٿي تعليم حاصل ڪئي، پر عوام جو انٽرسٽ ان ۾ هوندو ته اڄڪلهه صحت جي باري ۾ ڪهڙي آگاهي ڏيڻ گهرجي. ائين ئي جيڪڏهن ڪير ميڊيا تي آهي ته ان کي ميڊيا جي باري ۾ ڪنٽينٽ ڪهڙو ٿو اچي، ڊرامن ۾ ڪنٽينٽ آهي يا ناهي، فلمن ۾ ڪهڙو مواد اچڻ کپي ته منهنجي ڪوشش اها هوندي آهي ته انهن ماڻهن کان انهن سبجيڪٽ ايڪسپرٽس کان انهن جي موضوعن تي پڇجي مثال اڄڪلهه سوشل ميڊيا آهي سوشل ميڊيا ۾ منفي رجحان آهن اهو اهو ڇو آهي ان کي ڪيئن ماڻهن جي روين تي ڪهڙو ڪم ڪرڻ کپي تعليم ۾ تعليم آهي ته پر بهتر تعليم ڪيئن اچڻ کپي اڄڪلهه جي اي آئي جي دور ۾ تعليم کي جيڪو آهي ٻهراڙين تائين ڪيئن پهچائجي، ٻارن تي انهن جو ڪهڙو اثر ٿو پئي ته منهنجي ڪوشش اها هوندي آهي ته هڪ ته موضوعاتي ڪچهري ڪيان ڇو ته پروفائل خاص طور تي جيڪي مشهور شخصيتون آهن انهن جو پروفائل سڀني کي خبر آهي. مثال مهتاب اڪبر راشديء جو مان انٽرويو ٿو ڪيان ان جا سئو انٽرويو ٿيا هوندا هر ڪنهن کي ان ان جي زندگي جي جرني سڀن کي خبر آهي پر اهو سوچي ڇا ٿي ائين ئي ٻيا دانشور اديب ڇا ٿا سوچن اهو عوام تائين پهچائڻ ٻيو هوسٽنگ ۾ اڪثر ماڻهو پنهنجي ذهانت، پنهنجي قابليت ظاهر ڪرڻ جي ڪوشش ڪندا آهن پر مان اهو ٿو سمجهان ته جيڪو ميزبان آ ۽ مهمان آ اهو ائين ئي رليشن آ جيئن توهان جي گهر ۾ ڪو مهمان اچي ۽ ان ان گهر ۾ توهان ان کي ڪيئن ٿا ٽريٽ ڪيو ظاهر آ توهان به ڪنهن گهر ۾ مهمان ٿي وڃو ٿا ته توهان چاهيندؤ ته توهان کي ريسپيڪٽ ملي توهان کي welcome ڪيو وڃي، توهان جي شخصيت کي اڀاريو وڃي ته ائين به ٿيندو آهي ته کوڙ ڀيرا اهڙا مهمان ايندا آهن جن کان توهان جي ذهني سطح مٿي هجي پر ۽ توهان جو موقف ان کان چٽو هجي پر اهو توهان کي اتي ظاهر ناهي ڪرڻو توهان ڪنهن جي اختلاف به رکڻو آهي ته انتهائي مهذب انداز ۾ جيئن هو ڊس ريسپيڪٽ فيل نه ڪري هو پاڻ کي آنرڊ فيل ڪري ۽ ان کي توهان جا سوال اهڙا هجن جو توهان هن جون لڪيل صلاحيتون ڪڍي عوام تائين پهچايو ۽ ٻي ڳالهه جيڪا ميزبانيء ۾ مان ضروري ٿو سمجهان ته توهان جنهن به مهمان جو انٽرويو ڪيو ان جي باري ۾ هوم ورڪ ڪري وڃو توهان جي ٻولي ان ۾ جيڪا ڳالهايو ٿا اها ان ۾ گرامر صحيح هجي اها ادبي ٻولي هجي ۽ ان کان ان جي باري ۾ توهان کي ريليونٽ سوال ڪرڻ گهرجن. اهي ڪجهه ڳالهيون. بلڪل اهي ته تمام جيڪي چئجن نه هڪڙيون ڪارائتيون ۽ فائديمند ٽپس آهن اگر ڪو به هوسٽنگ جي شعبي ۾ اچڻ چاهي ٿو يا ميڊيا ۾ اچڻ چاهي ٿو ته اها هڪڙي سٺي توهان گائيڊنس ٽپس هنن کي ڏنيون آهن بلڪه صرف ناظرين کي ڇا مون کي به ملي ويون آهن سو thank you عمر صاحب اڇا ڳالهه ڪنداسين اوهان جي لکڻين جي ته جيڪي اوهان جو لکڻيون آهن جنهن ۾ ذات گهڻي ڀاڱي اسان ڏسون ٿا ته ويمن امپاورمينٽ به ان اوهان جي لکڻين ۾ شامل هوندي آهي پر اوهان جي لکڻين جو بنيادي مقصد ڇا آهي يا بنيادي موضوع جيڪو چئجي اهو ڇا آهي؟ اصل ۾ جيڪو لکڻ آ اهو پنهنجي ذات جو اظهار آ هڪڙو اندر سان ڊائلاگ آهي پر مان اهو ٿو سمجهان ته اظهار جيڪو آ هڪ حساس ماڻهو ڇو ته سماج ۾ رهي ٿو. هڪ ته هڪ حساس ماڻهو سوچي ڇا ٿو، فيل ڇا ٿو ڪري. هڪ ته هو پنهنجي اظهار ۾ اوريجنل هجي. ائين نه هجي ته ان کي ڪنهن کي متاثر ڪرڻ لاء لکڻو آ يا پنهنجو ڪو امپريشن ٺاهڻو آ. هڪ ته هو پنهنجي اندر سان سچو هجي. جيڪو به اظهار ڪري اهو اندر ۾ ڀوڳي ۽ پوء لکي ته ان ۾ هڪڙي اوريجنلٽي ايندي. ٻيو آ ڪريئيٽوٽي ته توهان جو جيڪو انداز آ ڇو ته هزارن صدين سالن کان ماڻهو لکن ٿا پوء توهان ڪا اهڙي ڳالهه ڪيو جنهن جو انداز مختلف هجي سوچ مختلف هجي توهان جو ان ۾ پنهنجو ايڪسپريشن شامل هجي. ٻيو اهو ته اسان جيئن ته سماج جو حصو آهيون ته اسان جيڪا به ڳالهه ڪيون اها پرو پيپل ڪيون، عوام جي ڳالهه، عوام جي دلين جي نمائندگي ڪيون ۽ ڇو ته اسان جنهن سماج ۾ رهون ٿا ان ۾ اسان جيڪو ڀوڳيون ٿا اهو ٻيا ماڻهو به ڀوڳين ٿا. هڪڙو منهنجي اندر جو درد آهي، هڪڙو توهان جي اندر جو درد آهي ته شاعر جيڪو آهي، ليکڪ اهو پنهنجو درد به محسوس ٿو ڪري، ماڻهن جو درد به محسوس ٿو ڪري، ڌرتيء جو درد به محسوس ٿو ڪري ته ان حوالي سان منهنجون جيڪي لکڻيون آهن مان سمجهان ٿو اها منهنجي ذات جو به اظهار آهي ۽ اهو عوام جو به اظهار آهي ان لاء ڇو ته مان پرو پيپل رهيو آهيان باء نيچر پوء عوام جيڪڏهن ڪنهن مصيبت ۾ آهي ڪا ٻوڏ ٿي اچي يا جيئن توهان وومين امپاورمينٽ جي ڳالهه ڪئي ته جيڪڏهن اها شعوري ڪوشش ناهي پر جيڪڏهن مان محسوس ٿو ڪيان ته هڪ عورت ڪنهن گهر ۾ يا سماج ۾ يا جاتي ورڪ پليس تي ڀوڳي ٿي ته مان ان ناانصافيء تي هڪڙو آواز ٿو اٿاريان. اها ڪڏهن به منهنجي شعوري ڪوشش نه رهي ته مان ڪو فيمنسٽ شاعر سڏرايان پر مان جڏهن اظهار ڪندو رهيس ته ماڻهن چوڻ شروع ڪيو ته هي فيمنسٽ شاعر آ ته مون کي اهو اعزاز محسوس ٿيو ته مان سمجهيو ته اهڙو طبقو جنهن سان انصاف نه ٿو ٿئي، مان ان جو آواز جيڪڏهن اٿاريان ٿو ۽ مون کي ماڻهو سمجهن ٿا. ائين به هوندو آهي نه ته هو پاڻ ايڪسپريس نه ڪري سگهندا آهن ته شاعر جيڪو آهي اهو اسان گهڻي سمجهندا آهيون. ليکڪ جو ڪم ئي اهو آهي ته هو جيڪو آهي ماڻهن جي جذبن کي زبان ڏي ۽ انهن جي اڌمن جي ترجماني ڪري. ان لاء ئي آرٽ ماڻهوء کي وڻندو آهي. بلڪل صحيح ڳالهه آهي اوهان جي. امر صاحب اهو ٻڌائجو ته بينگ ا ميڊيا پرسن اگر مان اوهان کان پڇان ته ڇا اڄڪلهه جو ميڊيا جيڪو آهي اهو سياسي ۽ سماجي صورتحال جيڪي آهن ان ۾ پنهنجو ڪردار ڪيئن ادا ڪري رهيو آهي اوهان متفق آهيو؟ بلڪل متفق آهيان پر اها ڳالهه آهي ته ان ۾ بهتري جي گنجائش مسلسل رهي ٿي. سنڌي صحافت جي جي ڳالهه ڪجي ته سنڌي جيڪي پوليٽيڪل جيڪا سچوئيشن آ ان ۾ اسان کي مايوسي ٿيندي آ پر سنڌي پريس جيڪا آهي اها 80 جي ڏهاڪي کان پوء 90 واري ڏهاڪي کان وٺي سنڌ جو ڪيس وڙهندي رهي آهي ۽ اهو ان لاء ئي ڇو ته اهي جيڪي ماڻهو ليفٽ پوليٽڪس ۾ هوندا ها آدرشي سياست ڪندا ها اهي جڏهن سياست کان صحافت ۾ آيا ته انهن اهو ئي عوام جو ڪيس وڙهيو ۽ ان ۾ وڏا وڏا صحافي ها، انور پيرزادو هو، فقير محمد لاشاري، بدر ابڙو، نصير اعجاز جن ۽ سهيل سانگيء جن پوء انهن جڏهن اخبارن ۾ ڪم ڪيو ته انهن جا وري کوڙ شاگرد پيدا ٿيا. اهي شاگرد به اها ئي واٽ وٺي هلن ٿا. پوء سنڌ ۾ توهان ڏسو ته جيڪا قومي ميڊيا هوندي آهي پر جيڪا سنڌي ميڊيا آهي اها سدائين پنهنجي عوام سان بيٺل هوندي آهي اها ڪنهن به سياستدان سان يا ڪنهن به ڪمپرومائيز ۾ ناهي هوندي جيڪڏهن درياهه جو مسئلو آهي جيڪڏهن ڌرتيء جو مسئلو آهي جيڪڏهن ڪارونجهر جو مسئلو آهي ته جيڪڏهن شاهه لطيف جو پيغام آهي ته اها پنهنجي ڌرتيء سان ڪمٽيڊ رهي آهي ته ان ڪري مان سمجهان ٿو ته سنڌي ميڊيا جو ڪردار اهو پرنٽ هجي اليڪٽرانڪ هجي اهو ڀرپور رهيو آهي پر هڪڙي شيء بس مان اها صلاح ڏيڻ ٿو چاهيان جيڪا مان سوير به ڳالهه ڪئي ته اسان جو جيئن ته راء عامه وارو شعبو آهي ته اسان جيڪو بامقصد مواد آهي اهو عوام تائين پهچايون ان جي آگاهي ڏيون ۽ سٺو ڪنٽينٽ ڏيون ڇو ته اڪثر ماڻهو اهو چوندا آهن ته عوام ڏسي نٿو عوام جي ٽيسٽ اها ناهي ته هڪڙي ته عوام جي ٽيسٽ هوندي آهي ۽ وري عوام جي ٽيسٽ ڊولپ به ڪرڻي پوندي آهي مثال تان کنڊ واري چانهه ٿا پيو پر توهان کي خبر آهي ته صحت لاء ڦڪي چانهه سٺي آهي شروع ۾ جڏهن توهان اها چانهه سوئچ ڪندو ته توهان کي مزو نه ايندو پر پوء توهان جڏهن عادي ٿي ويندو ته توهان کي اها کنڊ واري چانهه نه وڻندي ڦڪي وڻندي ته اها ٽيسٽ ڊولپ ڪرڻ آهي ته ميڊيا جو ڪم به اهو آهي ته جيڪا شيء سٺي آهي جيڪو سٺو ڪنٽينٽ آهي ڊراما به ان تي ٺهڻ کپن ٽاڪ شوز به ان تي ٿيڻ کپن شاعري به توهان کي اها ڏيڻ کپي ته جيئن توهان عوام جي رهنمائي ڪيو. جي امر صاحب اوهان ڳالهه اها بلڪل صحيح ڪئي پر اوهان هڪڙو ذڪر ڪيو هينئر ڳالهين جي وچ ۾ ڀٽائيء جو ته ڀٽائيء جو ميلو اڄڪلهه هلي رهيو آهي ۽ ڀٽائيء جون جيڪي لکڻيون آهن انهن کي ته اسان تمام گهڻو پڙهندا آهيون پر ڇا اوهان کي لڳي ٿو ته اسان جو نوجوان اڄڪلهه ڀٽائيء کي پڙهي رهيو آهي يا ڀٽائيء جي پيغام کي عام ڪرڻ لاء اسان جي ميڊيا ڪهڙو ڪردار ادا ڪري رهي آهي يا ڳالهه ڪجي ڊجيٽلائيزيشن جي ته ڇا ڀٽائيء جا جيڪي رسالا آهن اهي اسان کي موبائل فون تي موجود آهن ڪونه آهن يا اهي ڊجيٽائيز ٿيا آهن ناهن ٿيا ان باري ۾ اوهان ڇا چوندو؟ بلڪل ڀٽائي جي جيڪڏهن ڳالهه ڪجي ته ڀٽائي جيڪو آ اهو شاعري ۽ فلسفي جو ائين سمجهو ته هڪ مڪمل پيڪيج آهي. بلڪل. شاعريء ۾ جيڪي به خوبيون هجڻ گهرجن يا جيڪي به انساني انسان کي فلسفن جي زندگي گذارڻ لاء ضرورت آهي اها سڀ اسان کي شاهه جي رسالي ۾ ملي ٿي. اهو ان جو ڪمال آهي ۽ ان جي جيڪا جيڪو شاعري آهي ان ۾ هڪ ته ٻوليء جي خوبصورتي آهي. سنڌي ٻوليء جي انور پيرزادو چوندو هو ڄڻ ته ڊڪشنري آهي شاهه جو رسالو. هڪ ته ان جي ٻولي، ٻيو ان جو انداز، ٻيو ان جو جيڪا آهي ان ۾ تشبيهون، استعارا، Vocabulary اها پنهنجي جاء تي پر هو ڄڻ ته انسان ماڻهوء مان انسان ٺاهڻ جو نسخو آهي هن جي شاعري. جيڪي به انساني قدر آهن انهن کي جهڙي طريقي سان ڀٽائي رهنمائي ٿو ڪري ته هڪ مڪمل انسان هجڻ ڪيئن گهرجي، ان جا رويا ڪيئن هجڻ گهرجن، هن جي سوچ ڪهڙي هجڻ کپي، هو ڪٿي انقلابي ٿئي، ڪٿي آدرشي ٿئي، ڪٿي صوفي ٿئي، ڪٿي ان کي ڳالهائڻ گهرجي، ڪٿي خاموش رهڻ گهرجي، ڪٿي ان کي ويڙهه ڪرڻ گهرجي، ڪٿي هو رومانس رومانٽڪ ٿي وڃي، ڪٿي هو حقن لاء جاکوڙي، ڪٿي ڌرتيء سان بيهي، ڪٿي درياهن جي ڳالهه ڪري، اهي سڀئي رويا ايڏي ته آرٽسٽڪ انداز سان، ايڏي ته موهيندڙ انداز سان ڀٽائي جي شاعريء ۾ موجود آهن جو ته جيڪو انسان هن کي پنهنجي اندر ۾ اوتي ٿو، جيئن ڀٽائيء جو اندر تون اجار، پنا پڙهندين ڪيترا، ته جيڪو پنهنجي اندر ۾ ڀٽائيء جي شاعريء کي اوتي ويو، اهو هڪڙو بهترين انسان ٿو ٿئي. باقي جيڪو ماڻهو صرف ان کي ياد ڪرڻ جي حوالي سان يا ان کي سپرفيشلي ڏسندو نه ته پوء اها ڳالهه ٿيندي ته پڙهيو ٿا پڙهن، پڙهيو ٿا پڙهن، ڪڙهن ڪين قلوب ۾، تنهان ڏوهه چڙهن جيئن ورق ورائن وترا. ته اها ڳالهه آ ته پر مان ٿو سمجهان ته ڀٽائيء جو هڪڙو ته اهو پاسو ته هو انسان جي هڪڙي تربيت ٿو ڪري، ٻيو هو نه صرف انسانن جي پر درياهن جو ڪيس ٿو وڙهي، جبلن جو ڪيس ٿو وڙهي، هر فطرت جيڪا به ماڻهوء سان جڙيل آ ان جو ڪيس ٿو وڙهي. سر سڪو سال ٿيا هنج هريو ئي پير، هي ڪنگ ويچارو ڪير جو رسي ان رمز کي. ته هو پاڻيء جو ڪيس به ٿو وڙهي. ٻيو جيڪا ڀٽائيء جي شاعريء ۾ خاصيت آهي ته هو جيڪا پرو پيپل هجڻ جي ڳالهه ڪئي، انسان جي خدمت، انسان جي سيوا، هڪ انسان کي اتم سمجهڻ، ان کي ان جي لاء سڀ ڪجهه ڪرڻ، اهو ڀٽائيء جو جيڪو آهي تمام وڏو ڪم آهي. ان لاء هو ٿو چئي ته روزا ۽ نمازون ئي پڻ چڱو ڪم، اهو ڪو ٻيو فهم جنهن سان پسجي پرينء کي. ۽ هڪ وائيء ۾ ٿو چئي. اتهين ڪي آهن هي جي جهونا پسين جهوپڙا، ڪر خدمت خلق جي پاند ڳچيء ۾ پائي. ته هو ماڻهوء جي خدمت، انسان کي اتم ڪرڻ، انهن جا مسئلا، انهن جا حق، ان لاء جاکوڙي ٿو. ائين ئي هو ڌرتيء سان محبت جو پيغام ٿو ڏئي، فطرت سان محبت جو پيغام ٿو ڏئي. هاڻي توهان جو جيڪو ٻيو سوال آ. پر ڀٽائيء جي هڪڙي ڳالهه مان ٻي ياد ڪندو هلان ته هڪ ته ڀٽائي توهان کي گائيڊ ٿو ڪري پر توهان کي هو توهان کي ٻڌائي ٿو ته جنگ آ ته وڙهو وري ته چئي ٿو ته هو چوني تون م چئو واتان ورائي پر اهو توهان کي فيصلو پاڻ ڪرڻو آ ته توهان کي ڪٿي وڙهڻو آ ۽ ڪٿي شانت ٿيڻو آ ائين نه ته جتي شانت ٿيڻو آ اتي توهان چئو هڻ ڀالا وڙهه ڀاڪرين ۽ جڏهن توهان کي ويهڻو آ ته توهان چئو ته هو چون تون م چئو واتان ورائي ته اها انٽرپريٽيشن جيڪا آهي اها ماڻهو کي پاڻ ڪرڻي آ باقي ڀٽائي هڪڙي گائيڊ لائين آهي ٻي جيڪا توهان جو سوال هو ته ڀٽائي جي پيغام کي ڪيئن ڦهلائجي ته مان اهو ٿو سمجهان ته ڀٽائي جو ميلو هلي رهيو آ ثقافت کاتو ان تي ٽن ڏينهن جو ميلو ڪري رهيو آ پر مان سمجهان ٿو اهو به ڪافي ناهي. ڀٽائي ايڏو وڏو دنيا جو عظيم شاعر آهي جو هي سڄو مهينو ڀٽائي جي نالي ڪرڻ کپي. سڀني شهرن ۾ پروگرام ٿيڻ کپن. هتي ايتريون آرٽس ڪائونسلون آهن انهن کي ڀٽائي جا ڏينهن ملهائڻ کپن. ادبي سنگتون آهن انهن کي ڀٽائي تي پروگرام ڪرڻ کپي. اخبارن کي ايڊيشن ڪڍڻ کپن ۽ جيڪي ڀٽائيء سان لاڳاپيل ادارا آهن، لطيف چيئر آ، ٻيا ٻيا آهن، انهن کي ڀٽائيء تي پروگرام ڪرڻ کپي ۽ هڪڙي شيء جو ڏک مون کي اهو ٿيندو آ ته ڀٽائي ايڏو وڏو شاعر آ، ان کي اسان دنيا ۾ ته متعارف اونء نه ڪرائي سگهيا آهيون ٻن ٻين ٻولين ۾ پر خود پاڪستان جي ٻين ٻولين ۾ مثال اردو اسپيڪنگ ريجنل اسان جو جيڪي لينگويجز اردو آ بلوچي آ سرائيڪي آ پنجابي آ پر تان ڪراچي ۾ اسان رهون ٿا تان اردو ٻولي جي ماڻهن کان ڪجهه اديبن کان سوا تان پڇو ته ان کي ڀٽائي جي شاعري جي ان جي مقصد جي خبر نه آهي ضروري ناهي ته هو ترجمن جي ذريعي پڙهن پر اسان جو اهو ڪم آهي ته اسان پروگرام ڪري انهن کي ڀٽائيء جي فڪري گهرائيء بابت ٻڌايون ته ڀٽائي هيئن ٿو چئي، ڀٽائي هيئن ٿو چئي. اهو اسان کي ٻين ٻولين ۾ منتقل ڪرڻ جي ضرورت آهي. ٻيو ان کان سواء اسان کي پنهنجي فيمليء ۾ پنهنجي ٻارن ۾ اهو پيغام ڦهلائڻ جي ضرورت آ ۽ ڀٽائي آئوٽ ڊيٽڊ ناهي ٿيو ان جي ٻولي جيڪا آهي توهان کي جي ان جي لفظن جي معنيٰ اچي وڃي ته ان جو بيان ڏاڍو پرو پيپل آهي اهو توهان کي سمجهه ۾ اچي ويندو ته مان اهو ٿو سمجهان ته هن اي آء اي جي دور ۾ ڀٽائي جي پيغام کي جديد انداز سان متعارف ڪري ان جون وڊيوز ٺاهي ان جا ريلز ٺاهي ڦهلائڻ گهرجن. نه صرف سنڌيء ۾ پر اردوء ۾ ان جي ايڪسپلينيشن ٿئي، سنڌي ڪير پڙهي وري ان جي اردو معنيٰ ٻڌائي، ان جو بيڪ گرائونڊ ٻڌائي ته ائين ڀٽائي نه صرف سنڌ ۾ نه صرف ٻين ٻولين ۾ پر سڄي دنيا ۾ ڦهلجي سگهي ٿو. ڦهلجي سگهي ٿو. بلڪل آئون ايگري ڪندس اوهان جي ان ڳالهه سان ته ضرور جيڪو ڀٽائيء جو پيغام آهي اها اسان کي ئي ذميداري آهي اسان جي ذميداري آهي ته ان کي عام ڪيون ٿرو these channels ته اسان ڊفرنٽ پروگرامس ڊفرنٽ جيڪي آهن سي لينگويجز ۾ ان کي ٽرانسليٽ ڪيون ۽ ان جو جيڪو پيغام آهي ان جي جيڪا شاعري جي جيڪي جسٽ چئجي ته اها اسان نوجوانن تائين پهچايون. امر صاحب اوهان جو تعلق هڪڙي ادبي گهراڻي سان آهي ۽ انور پيرزادو اڪيڊمي به اوهان هلائي رهيا آهيو ته ان اڪيڊمي ۾ اوهان جا ڪهڙا ڪهڙا پروگرامس جيڪي آهن اهي هلن پيا اوهان ان ۾ ڪهڙيون ڪهڙيون ايڪٽيوٽيز ڪرائي رهيا آهيو ان جون پبليڪيشنس ڪيتريون ڪرايون آهن اوهان انهن ۾ ڪتابن جون يا جيڪي به ان جو سڄو جيڪو هڪڙو لائحه عمل آهي اهو ڇا آهي؟ بلڪل انور پيرزادو اڪيڊمي ته 2007 کان قائم آهي بابا جي ڊيٿ کان پوء اسان اهو سلسلو شروع ڪيو ۽ جيڪو ليٽيسٽ ڊولپمينٽ آ اها اها آهي ته اسان گذريل ڪجهه سالن کان انور پيرزادو ميلو ٿا ڪيون ٽي ميلا ڪرائي چڪا آهيون هن سال به ميلي ڪرڻ جو ارادو آ ۽ اها هڪڙي بگ سڪسيس اسان سمجهون ٿا ڇو ته شهرن ۾ ته ميلا ٿين ٿا هي سنڌ جي ڳوٺ ۾ سنڌ جي ٻهراڙين ۾ ايڏو وڏو ميلو هي پهريون ميلو آ ۽ اسان سمجهون ٿا ته جيڪي ماڻهو سيلف ميڊ ٿي پنهنجي جنم ڀوميء مان اٿي ۽ سڄي سنڌ ۾ جيڪو آ سڄي دنيا ۾ پنهنجو نالو روشن ٿا ڪن ته انهن کي ٽربيوٽ ان جي جنم ڀوميء تي وڃي ڏنو وڃي ۽ توهان اهو ڏسو ته جيڪي هتان جا سيليبرٽيز آهن، دانشور آهن، اهي جڏهن ڳوٺن ۾ ٿا وڃن ته اهي ماڻهو جن کي شهرن ۾ اچڻ جي ايڪسس ناهي، اهي انهن سان ملن ٿا ته انهن لاء اهو تمام گهڻو اتساهيندڙ آهي. ڇو ته ڪراچيء ۾ ته ٻين وڏن شهرن ۾ حيدرآباد ۾ انهن سان ملڻ آسان آهي پر هڪڙي ٻهراڙيء جي نوجوان، هڪڙي ٻهراڙيء جي گهر جي عورت لاء جڏهن انهن جي سامهون نورالهديٰ شاهه ٿي اچي، مهتاب راشدي ٿي اچي، جامي چانڊيو ٿو اچي يا رجب فقير ٿو اچي ته هو انهن سان ملي جيڪا دلي خوشي محسوس ٿا ڪن اها ايڪسس اسان کي انهن ماڻهن کي ڏيڻ گهرجي ۽ دانشور جڏهن اتي هلي ٿا وڃن ته هو هڪڙو اتساهه ٿا وٺن هڪڙو مقصد ته اهو آهي ان کان علاوه اسان جي پبليڪيشن آهي اسان انور پيرزادي جا ڪتاب به اسان پنهنجا ڪتاب به انور پيرزادو اڪيڊميء تان ڇپرائيندا آهيون ۽ 25 کان 30 ڪتاب اسان آڻي چڪا آهيون ان کان سواء جيڪو آهي اسان نه صرف وڏا پروگرام پر اسان هڪڙي روايت اها به وڌي آهي ته اسان گهر ۾ هڪڙيون گيدرنگس ٿا ڪيون ڇو ته هڪڙا ته فارمل پروگرام آهن پر جڏهن توهان گهر ۾ ويهي ڪچهري ٿا ڪيو ته ان جو هڪڙو چس ٻيو آهي ان ۾ توهان ڊيٽيل ڳالهائي ٿا سگهو ۽ ون ٽو ون انٽريڪشن ان ۾ سوال ۽ هڪڙو انٽريڪٽو ماحول ته اهو اسان شروع ڪيو آهي ان ۾ اسان جنم ڏينهن به ملهايا آهن وڏين پرسنلٽيز جا ۽ ان ۾ گهر جون عورتون ۽ سڀ شامل هوندا آهن ته ائين انور پيرزادو اڪيڊميء جو هڪڙو سلسلو آ ۽ اسان مختلف هڪڙو واٽس ايپ گروپ آ اسان جو جنهن ۾ سنڌ جا اديب ۽ دانشور آهن ان ۾ به هڪڙي ڊبيٽ هلندي آ ڪافي ميمبرس 100 کان وڌيڪ ان ۾ اسان جا ميمبرس آهن اهي پارٽيسپيٽ ڪن ٿا ته هڪڙي روشن خيالي ترقي پسنديء واري سوچ جيڪا انور پيرزادي جي آهي اسان ڪوشش ڪندا آهيون ته ان جو پرچار ڪيون جيئن بڪس جي توهان ڳالهه ڪئي ته تازو هي ڪتاب جيئن مان چيو ته ٻين ليکڪن جا به ڪتاب آهن ته زرار پيرزادي جو ڪتاب آهي سوچن ۽ روين جو ڊجيٽل الٽرا سائونڊ هاڻي هي ان هڪڙو سوشل ميڊيا تي هڪڙو سلسلو شروع ڪيو اڄ جي ڳالهه جي نالي سان جنهن ۾ اڄ جو انسان جيڪو سوشل ميڊيا تي لکي ٿو ڳالهائي ٿو ان جي روين تي آهي ڇو ته اڄڪلهه جي سماج جو هڪڙو زوال روين جو زوال به آهي ته انسان ڪيئن ٿو سوچي ڪيئن ٿو ريئيڪٽ ڪري ان ۾ جيڪي شيون آهن ان بابت هن ۾ لکيل آهي ۽ هن ۾ خاص طور تي فوڪس جيڪو آهي پڙهيل لکيل ماڻهن تي آهي اڻ پڙهيل ماڻهو يا انهن جي ڳالهه گهٽ آهي پر جيڪي پڙهيل لکيل ماڻهو آهن جيڪي پاڻ کي باشعور ٿا سمجهن ترقي پسند روشن خيال صحافي اديب دانشور ٿا سڏائن اهي شين تي ريئيڪٽ ڪيئن ٿا ڪن، اهي پرسنل ٿي ٿا وڃن، جذباتي ٿي ٿا وڃن ته انهن روين تي هي هڪڙا شارٽ تحريرون آهن. مثال هن ۾ هڪڙو ڪالم آ ته برداشت ئي غلط ڳالهين کي ڪرڻ کپي. معنيٰ سٺن ڳالهين کي ته هر ڪو برداشت ڪري نه پر جي خراب ڳالهه توهان کي ڪا تنقيد ٿي ٿئي توهان ان کي ڪيئن ٿا برداشت ڪيو توهان جو امتحان تڏهن ئي آ. يا هن ۾ اهو آ ته ماڻهن کي ڳالهائڻ ڏنو وڃي تنقيد ڪرڻ ڇو ته هر ماڻهو ڳالهائي پنهنجو وڙ ظاهر ڪندو آهي پوء جيڪو نيگيٽو هوندو اهو پاڻ کي پاڻ ظاهر ڪندو ان لاء چيائين ته لکيل آهي ته هي جيڪي سوشل ميڊيا آهي اهو ماڻهو جو ڊجيٽل الٽرا سائونڊ آهي ان سوچن جو هو پنهنجي سوچ کي ظاهر ٿو ڪري ائين ئي هن ۾ مختلف آهن شيون ته هر ماڻهو جي ڪائونسلنگ ٿيڻ کپي هر سطح تي ٿيڻ کپي يا سوشل ميڊيا تي عورتن سان مخاطب ڪيئن ٿجي اهڙي قسم جا مختلف هن ۾ آهن سلسلا ۽ مان ٿو سمجهان ته پڙهڻ گهرجي ۽ هي ڪتاب آهي ٽائيٽل ۽ جي توهان کي نظر ايندو هجي ٽائيٽل به تمام ڪيچي اٿس نه سوچن ۽ روين جو ڊجيٽل الٽرا سائونڊ ته ائين اسان جي هڪڙي اها ڪوشش آهي انور پيرزادو اڪيڊمي جي جيڪا جاري رکيون پيا اچون. امر صاحب ڀلا هاڻي ڳالهه ڪجي اوهان جي شاعري جي ته ڪهڙي اهڙي لکڻي آهي جيڪا اوهان جي دل جو ويجهو آهي ۽ اها اوهان اسان سان شيئر ڪرڻ چاهيندو. شاعري ته جيڪا به آهي اها دل جي ويجهو ئي هوندي آهي سو. پر ڪا خاص هوندي آهي جيڪا هر وقت ياد به هوندي آهي جو ڪي لکڻيون ايتريون تمام گهڻيون هونديون آهن جو آئون سمجهان ٿي ته اهو پاسيبل ڪونه هوندو آهي ته هر هڪ شعر ڪتاب جو اوهان کي اسپنٽينيسلي اچي بٽ ڪجهه اهڙا هوندا آهن شعر چئجن يا ڪجهه اهڙيون لکڻيون هونديون آهن جيڪي اسان جي دماغ ۾ دل ۾ پيون هلنديون آهن اصل ۾ منهنجي شاعريء جا ٻه ڪتاب اچي چڪا آهن عشق ۽ فنا ۽ هاڻي ٽيون ڪتاب اچي پيو ملندس توسان شعرن ۾ زبردست سو اهو نئون ڪتاب آ اهو جيڪو مهيني کن ۾ اچي ويندو پريس ۾ آهي سو باقي اهو ٿيندو آ ته ڪجهه شاعريون جيڪي آهن اهي مشهور ٿي وينديون آهن جيئن منهنجي شاعري ڳائي به وئي آهي يا جيئن وومين امپاورمينٽ جي ڳالهه ڪئي تان ته ڌيء سان وچن يا شوقين فيمنسٽ يا پاڻ کي عورت تصور ڪجان اهي شيون ائين غزل رجب فقير ڳايو توسان منهنجو تعلق ڪيڏو ذاتي آ ۽ ڄڻ مون پاتي پنهنجي اندر جھاتي آ ته يا وري رهي ٿي جھڙالي موسم وري اهي خيال آهن يا تو سوا زندگي جا نڀائي هئي ته گهڻيون اهڙيون شاعريون آهن جيڪي معنيٰ مقبول ٿي ويون آهن ته ان حساب سان باقي منهنجي لاء اها چونڊ ڪرڻ مشڪل آهي ته منهنجو پسند پر اڄ اوهان اسان توهان کي ان امتحان ۾ وڌو آهي ته اوهان چونڊ ڪيو ۽ اسان کي ٻڌايو. ڏسو هاڻي شاعري ته مان گهڻي ڪافي مشاعرا ٿيا آهن ڪافي ٽي وي پروگرامس ٿيا آهن اها رپيٽيشن به ٿي ويندي پر ڪجهه شيون توهان کي ٻڌايان ٿو جيڪي ياد ٿيون اچن تازو هڪڙو غزل لکيو اهو به آصف سيال اسان جو دوست آ ان اهو غزل ڳايو آهي ۽ اهو رليز ان جي ويڊيو اچڻ واري آهي تو چيو هو زندگيء ۾ ڪونه ملنداسي وري. زبردست. مون چيو هو ٺيڪ آهي ڪونه کلنداسي وري. راز جون ڳالهيون هيون ۽ سمنڊ تي ڪيفي هيو. چانهه اکين ۾ ڏسي سا ڪونه پيئنداسي وري. ڪار ۾ منهنجي ڪلهي تي ڪنڌ رکجان ڪونه تون. ها لتا جو گيت گڏجي ڪونه ٻڌنداسي وري. ڇا ڪڏهن به پاڻ ويجها ڪونه ٿينداسي وري. خواب به پنهنجي ملڻ جا ڪونه ڏسنداسي وري. تو چيو هو زندگيء ۾ ڪونه ملنداسي وري. مون چيو هو ٺيڪ آهي ڪونه کلنداسي وري. ائين ئي جيڪا توهان وومين امپاورمينٽ جي ڳالهه ڪئي. ان ۾ هڪڙو نظم آ منهنجو شوقين فيمنسٽ اهو آ ته اسان وٽ هڪڙا ظاهري فيمنسٽ ٿيندا آهن پر اندر ۾ هوندا نه آهن ته انهن کي مخاطب آهيان ته جڏهن تون عورت جي پورهيي کي ساراهين پر ذهانت کان لوائين جڏهن تون عورت جي پورهيي کي ساراهين پر ذهانت کان لوائين جڏهن خراب مرد ۽ خراب عورت مان عورت تو لاء وڌيڪ خراب هجي جڏهن خراب مرد ۽ خراب عورت مان عورت تو لاء وڌيڪ خراب هجي، جڏهن تون عورت کي دل سان ۽ مرد کي دماغ سان ملائين. جڏهن تون عورت کي دل سان، مرد کي دماغ سان ملائين، جڏهن تنهنجي همدردي به عورت جي آزاديء جي نفي ڪري، جڏهن تنهنجي همدردي به عورت جي آزاديء جي نفي ڪري، جڏهن تون پنهنجي ئي ٺاهيل لبرل سوچ آڏو مار کائي وڃين، جڏهن تون پنهنجي ئي ٺاهيل لبرل سوچ آڏو مار کائي وڃين، جڏهن تنهنجا لفظ وڏا عمل ننڍا هجن، جڏهن تنهنجا لفظ وڏا عمل ننڍا هجن، جڏهن روشن خيالي تنهنجي گهر کان پري هجي، تڏهن اي شوقين فيمنسٽ تون شاونسٽ مرد بڻجي ويندو آن، تون شاونسٽ مرد بڻجي ويندو آن. زبردست زبردست تمام بهترين امر صاحب هاڻي اسان جو پروگرام پڄاڻين جي گهڙيء ۾ پهچي چڪو آهي سو مان چاهيندس ته جيڪي نوجوان اوهان کي ڏسي رهيا آهن اوهان وٽ انهن جي لاء ڇا پيغام هوندو ڇا چوڻ چاهيندا انهن کي؟ پيغام ڪهڙو بس پنهنجون جيڪي مشاهدا آهن يا جيڪي محسوسات آهن اهي ٻڌايان ٿو ته هڪ ته اڄوڪو دور جيڪو آهي اهو ڏاڍو ڪامپيٽيشن وارو دور آهي تان کي جيڪو اي آئي جو دور اچڻ وارو آهي بلڪه اچي چڪو آهي تان جو ڪامپيٽيشن صرف تان جي گهر سان خاندان سان يا آفيس ۾ نه آهي تان جو ڪامپيٽيشن هڪڙي سڄي دنيا سان آهي ته ان لاء توهان کي ماهر ٿيڻو پوندو. سبجيڪٽ ميٽر ايڪسپرٽس جي ضرورت آ ۽ جڏهن توهان ماهر ٿا ٿيو ته پوء توهان جو رستو ڪير به روڪي نه ٿو سگهي. پوء توهان کي سفارش جي ضرورت نه ٿي پئي ڇو ته جيڪا قابليت آ اها خود هڪ سفارش آ، اها خود هڪ ميرٽ آ ته هڪ ته توهان کي جيڪو آ پنهنجي قابليت وڌائڻي آ پوء ڪهڙو به شعبو هجي. ڀٽائي به اهو ئي ٿو پيغام ڏي ته عشق سان اٺائي پير پرينء جي پار ڏي ته توهان جاڏي به ٿا وڃو اهو عشق سان وڃو، پيشن سان وڃو، ڊيڊيڪيشن سان وڃو ۽ پوء توهان انوويٽو ٿا ٿيو پوء توهان ان فيلڊ ۾ ڪنٽريبيوٽ ڪري ٿا سگهو ته هڪڙو ته اهو آ. ٻيو نوجوانن کي اهو مشورو آ ته اڄڪلهه جو دور ملٽي ٽاسڪنگ جو به آهي ضروري نه آهي ته توهان هڪ ئي شعبي ۾ ڪم ڪيو توهان آهيو توهان هوسٽنگ به ٿا ڪيو توهان تعليم ۾ به آهيو توهان ريڊيو تي به ڪم ٿا ڪيو توهان محدود نه آهيو ائين توهان منهنجا شعبا ڳڻايا ته مختلف آهن انسان جي جيڪو ذهني ڪيپيبلٽي آهي اها تمام گهڻي آهي ماڻهو کي ايڪسپلور ڪرڻ کپي ماڻهو کي پاڻ کي به خبر ناهي هوندي ته هو ڪٿي وڌيڪ ڪامياب ٿو ٿئي ۽ ڪٿي گهٽ ٿو ڪامياب ٿئي ته هڪ ته جتي به موقعو ملي اتي ان شيء کي اويل ڪجي ايڪسپلور ڪجي پاڻ کي وڌائجي ۽ توهان جنهن به اسٽيج تي آهيو توهان ائين نه سمجهو ته توهان کي منزل ملي وئي مثال مان هن وقت شاعريء جي جنهن به اسٽيج تي آهيان مان ائين نه جيڪڏهن مان سمجهان ته مان وڏو شاعر ٿي ويس ته پوء اڳتي مان ڇا لکندس ته ائين ئي هر شعبو جيڪو آهي ان ۾ هڪ مسلسل جدوجهد هڪڙي مسلسل توهان ڏسو ته توهان پنهنجي صلاحيتن کي ڪيئن وڌائي ٿا سگهو نيڪسٽ اسٽيپ توهان جو ڇا آهي ته توهان کي هڪ ته تمام گهڻي محنت ڪرڻ کپي پنهنجي اندر سان سچو رهڻ کپي ۽ ٻيو اهو ته صرف پنهنجي ذات لاء نه جيئو صرف پنهنجي دولت پئسي ۽ ڪيريئر لاء نه جيئو پر اهو به ڏسو ته توهان جي ذات سان سماج کي ڪهڙو ٿو فائدو ٿي سگهي اسان اڪثر اهو چوندا آهيون ته حڪومت ائين نٿي ڪري، ادارا ائين نٿا ڪن پر اسان کي بلڪل انهن کان سياستدانن کان اقتداري قوتن کان ڊمانڊس ڪرڻ کپن، ڳالهيون ڪرڻ کپن، پنهنجا مطالبا رکڻ کپن پر اسان کي اهو به ڏسڻ کپي ته جتي اسان امپاور آهيون مثال فار ايگزامپل منهنجي فيملي آ اتي مان امپاورڊ آهيان ته منهنجو پنهنجي فيمليء ۾ رويو ڪهڙو آهي، پنهنجي گهر واريء سان، پنهنجي ٻارن سان، مان انهن جي زندگيء ۾ ڪيترو سڪون پيدا ڪري سگهيو آهيان. مان جيڪڏهن آفيس ۾ آهيان ۽ منهنجا ماتحت آهن، اسسٽنٽ آهن ته مان ڇا انهن کي اهو سڀ ڪجهه ڏيان ٿو، جيڪو مان ٻين کان ٿو ڊمانڊ ڪيان. ته ائين ئي اسان ڏٺو آهي ته جي اسان حڪومت تي ۽ ادارن تي ته تنقيد ڪندا آهيون پر جڏهن اسان کي ڪو اختيار ملندو آهي جڏهن اسان امپاور ٿا ٿيون ته اسان اهي وڏيرا ٿا ٿي وڃون اسان اهي ظالم ٿا ٿي وڃون اسان اهي اسان ماڻهن جو استحصال ڪرڻ ٿا شروع ڪيون ته ائين نه ڪيو ماڻهن جي زندگيء ۾ سڪون آڻيو انهن لاء توهان وسيلا ٿيو انهن جي فلاح لاء انهن جي آرام لاء به ڪجهه ڪيو. مهرباني تمام بهترين پيغام اسان جا نوجوان جي ان تي عمل ڪن نه ته مان سمجهان ٿي ته اهي نه صرف پنهنجي هڪڙي پروفيشنلي ڪريئر ۾ به اڳيان وڌي سگهن ٿا بلڪه هو هڪ سٺا انسان به ٿي سگهن ٿا ۽ پنهنجي سوسائٽي جي لاء هو هڪ اهڙا فرد بڻجي سگهن ٿا جيڪي سوسائٽي کي ڪنٽريبيوٽ ڪن سوسائٽي کي جيڪو آهي سو پي بيڪ ڪن. سو ناظرين پروگرام جو وقت هاڻي پڄاڻي تي پهچي ٿو وري سڀاڻي اوهان جي آڏو حاضر ٿينداسين نئين مهمانن سان گڏ نئين موضوع سان گڏ تيستائين ڏيندا اجازت الله حافظ.